او دستگير جا غلامؤ، ڪمال آ پيرن جي پير جي شان جو. سبحان الله ته چئو. ٿڪجي ته نه پيا. ادا هر بزرگ جو هر سال ۾ هڪڙو دفعو ان جي آستاني تي عرس ملهايو ويندو آ. اهو واحد پيرن جو پير دلبر دستگير آ جنهن جو هر مهيني ۾ هر گهر ۾ يارهين جي صورت ۾ عرس مبارڪ ملهايو ويندو آهي. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو چئو. دنيا جي اندر اهڙو ڪنهن جو دروازو ڪونهي. دنيا جي اندر اهڙو پيارا دوستو ڪو ٻيو پير ڪونهي. ٻيا پير بنجي آيا دستگير پيرن جو پير دلبر دستگير بنجي آيو. او دستگير جا غلامؤ! جنهن دستگير جو دنيا جي اچڻ به بي مثال آ. دنيا مان وڃڻ به بي مثال آ، دنيا ۾ رهڻ به بي مثال آ، دنيا ۾ فيض ورهائڻ به بي مثال آ. قربان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. منهنجو دستگير پنهنجي مرضيء سان نه هلندو هو، جيئن رب حڪم ڪندو هو، منهنجو پيرن جو پير اونئين ڪندو هو. راڄ رڙ ڪري سبحان الله ڇو نٿا چئو؟ قربان دستگير جي مقام تان. منهنجي پيرن جي پير دلبر دستگير فرمايو ته مون کي ربي حڪم ٿيو ته پيارا ٻانها، نه ٿورو آواز وڌائين لائوڊ وارا، هر هر نه چورا، مان ٻيو دفعو نه چوان، آواز وڌائي ڇڏيس هنن کي. ها اردو والي ٿوري آواز ٿا بڙها دو. او محبوب جا پروانؤ، قربان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. پاڻ فرمايو مون کي ربي حڪم ٿيو، پيارا ٻانها مريد ڇو نٿو ڪرين؟ جيڪي ٿڪجي پيا وڃي ننگر کائو، جيڪي نه ٿڪيا اهي رڙ ڪري ڀيڄ دستگير جو نالو ڏيو. او دستگير جا غلامؤ! پيرن جو پير ٿو فرمائي مون کي وري ٻيو دفعو حڪم ٿيو، او پيارا ٻانها! مريد ڇو نٿو ڪرين؟ هاڻي ٽيون دفعو حڪم ٿيو، پيارا ٻانها! هاڻي مريد ڪر. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو. ٻه دفعا حڪم ٿيو ته مريد ڇو نٿو ڪرين؟ ٽيون دفعو حڪم ٿيو ته هاڻي مريد ڪر. مان رب جي درٻار ۾ انگل ڪيو، مولا ائين مريد نه ڪندم، ائين مريد نه ڪندم. پيارا ٻانها ڪيئن مريد ڪندين؟ او منهنجا مولا اڄ مان عبدالقادر جيلانيء سان واعدو ڪر، واعدو ڪر. ڪهڙو واعدو؟ منهنجا مولا واعدو ڪر هڪڙو مريد به منهنجو دوزخ ۾ نه موڪليندين پوء مان پيرن جو پير مريد ڪيان. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير ڏاڍا رڙ راڙ دل دل واري نه. شان دستگير سرڪار سان رب جو واعدو ٻڌندين اسان جي چوڻ جي ضرورت نه پوندي. دستگير سان تنهنجو ايترو پيار جو پاڻهي دستگير جو نعرو لڳندو. پيرن جو پير ٿو فرمائي، رب ڪريم مان پيرن جي پير سان پنج دفعا نه، 10 دفعا نه، 20 دفعا نه، 30 دفعا نه، 40 دفعا نه، 50 دفعو نه، 60 مرتبو نه، 70 مرتبو نه، 72 دفعا واعدو ڪيو، عبدالقادر جيلاني مريد ڪر ڪم تنهنجو آ، انهن کي جنت ڏيڻ مان رب ڪريم جو ڪم آ. هٿ مٿي ڪري اڄ راڙ دل واري ڪر ته مرشد راضي ٿئي بلڪا تو هٿ ۾. الله تعالي جي منهنجا مولا جيڪو رڙ ڪري دستگير جو نعرو ٻڌائي ان کي دستگير جي دامن مرندي گهڙيء تائين نصيب ڪجان. ان جي ايمان تي حملا ٿين ان جي ايمان جي حفاظت به ڪجان. ان کي دستگير جي سچي پڪي دامن نصيب اهڙي دامن نصيب ٿئي ان جو دم پرواز اسان جو فاتحه ۾ دستگير جو ديدار ٿئي. واه واه سنا واه. الله تعالي جي ذات بابرڪات ڪري فرمايو من يضلل فلن تجد له وليا مرشدا مان رب جنهن کي گمراهه ڪندو آهيان ان کي ڪامل مرشد نه ڏيندو آهيان مان رب راضي ٿيان ان کي ڪامل مرشد جي دامن ڏئي ڇڏيان پوء رب جنهن سان راضي ٿئي ڪامل جي دامن ڏئي ڇڏي پوء جنهن کان رب راضي ٿئي جنهن کي پيرن جو پير دلبر دستگير ڏئي ته ان جي مٿان ته رب ڊبل راضي ٿيو نه. اڄ دستگير جي يارهين آ. اڄ دستگير جي اڄ دستگير جي اڄ يارهين آهي دستگير جي. او. منهنجي پيرن جي پير جي، منهنجي پيرن جي پير جي، مرشد روشن ضمير جي، اڄ يارهين آهي دستگير جي، او منهنجي پيرن جي پير جي، منهنجي پيرن جي پير جي، مرشد روشن ضمير جي، اڄ يارهين آهي دستگير جي، اڄ دستگير جي وڏي يارهين اڄ ته پڙهاء، اڄ يارهين آهي دستگير جي، او منهنجي پيرن جي پير جي، او مرشد روشن ضمير جي، اڄ يارهين آهي دستگير جي، او منهنجي پيرن جي پير دستگير جي يارهين ۾ اچڻ وارا، تنهنجا ڀاڳ نرالا آهن جو دستگير پاڻ گهرائي پنهنجي يارهين نصيب فرمائي آهي. او دستگير جا غلام، مريد پاڻ نه ايندو آ، مرشد ڇڪ ڪري پنهنجي يارهين نصيب فرمائيندو آ. روضي ڌڻيء جو واقعو ياد ٿو اچي، سائينء جي دربار ۾ هڪڙا مريد پيا اچن، هڪڙو مريد پيهه تي ويٺو آ، جهار پيو هڪلي، جهار ڇا پيو هڪلي، جهار پيو هڪلي. مريدن چيو ادا مرشد جي در تي ٿا وڃون، هلين ته توکي صلاح آهي. ادا هلان ته سهي، پر هي منهنجي جهار ڪير هڪليندو؟ پيارا دوستو، اهو قافلو اڳتي ويو، جڏهن قافلو اڳتي ويو ته اهو پيهه وارو مريد ٿو سوچي، او ادا تون مري ويندي ته پوء جهار ڪير هڪليندو؟ ڇڏ جهار کي، پنهنجي ڪامل مرشد جو ديدار ڪري اچان. او منهنجي محبوب جا پروانو، لهڻ واري پيو ڪري، سامهون اچي هڪڙو ڳيرو ويٺو، جنهن کي اکين سان ڏٺئي، جنهن ان کي ته اٿاريان، هڪڙو ڳوڙهو کڻي ڪري کنڀاڻيء ۾ وجهي ڪري هنيائين، اهو گسي ويو، ٻيو گسي ويو، سڀ ڳوڙها ختم ٿي ويا. ڳيرو نٿو اٿي، دل ۾ ٿو چوي، ٻي بي جار کائي ٿي، اهو به وڃي ڌوڙ پائي، لهي ڪري اچي ڪامل مرشد جي ديدار جي لاء آيو. جڏهن ديدار ڪري موڪلائي پيو، پيرن تي هٿ رکي عرض ڪري، او سهڻا، مريد پاڻ ايندو آ يا مرشد ڇڪ ڪري گهرائيندو آ؟ ته الله جي ڪامل ولي، او دستگير جي غلام، روضي ڌڻي فرمايو، او مريد پاڻ اچي ها ته هن ڳيري کي اٿاري اچي ها. ان مان معلوم ٿيو تون پاڻ نه آيو آن، مان مرشد ڇڪ ڪري توکي گهرايو آ. اڄ تون به دستگير جي ٻچڙن مرشد عاشق علي شاهه جي ٻچن وٽ پاڻ نه آيو آن، اڄ مرشد عاشق علي شاهه توکي ڇڪ ڪري پنهنجي ٻچن وٽ گهرايو آ. هٿ مٿي ڪري ڀيڄ ته. هٿ مٿي ڪري ڏاڏا دستگير جي مريدن جو اڄ ته راڙ ڪري ياريء جو ڏينهن آ، اڄ ته هٿن کي مٿي ڪر، اڄ ته ثبوت ڏي ته دستگير جي ياريء جي محبت ۾ هٿ مٿي. اڄ يارهين آهي دستگير جي، او منهنجي پيرن جي پير جي، او مرشد روشن ضمير جي، اڄ يارهين آهي دستگير جي. آء ته توکي دستگير جي ڪرامت ٻڌايان. ساڏا ته ڀيڄ دستگير جو نعرو چئو. ٿڪجي نه پيا آهيو نه، جيڪو ٿڪجي پيو آهي اهو نعرو نه هڻي، ان کي ڀلي ساهي پٽڻ جي اجازت آهي. جيڪو نه ٿڪيو آهي دستگير جي غلاميء ۾ ويٺو آهي، اهو هٿ مٿي. الله الله ڪرني سي الله نه ملي، اري الله والي هين جو الله سي ملا ديتي هين. الله الله ته مان پنهنجي پيرن جي پير جو ڪمال ٻڌايان، قربان وڃان. هي اهو پيرن جو پير دلبر دستگير آ. فرمائن ٿا، منهنجو مريد سج لهڻ واري جڳهه تي هجي، مان دستگير سج اڀرڻ واري جڳهه تي هجان. او مريد مشڪل اچئي، سڏ ڪرڻ ڪم تنهنجو آ، ڍڪ ڏيڻ ڪم مان پيرن جي پير دلبر دستگير جو آ. مريد دل مان دانهن پوء نڪرندي ٿئي، مرشد جي مدد اڳ ۾ پڄندي آ. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. بغداد جي علائقي ۾ هڪڙي قبرستان ۾ هڪڙي شخص کي پوري آيا. منهنجي پيرن جي پير وٽ ان علائقي جا ماڻهو ويا. او سهڻا! هڪڙي شخص کي پوري ويا آهن، ان جي مزار مان دانهن جو ڪوڪن رڙين جو آواز روزانو ايندو آ، ايترو خوفناڪ آواز آ جو اسان پاڙي وارن جي ننڊ ئي ڦٽي وئي آ. او سهڻا! الائي قبر واري جي مٿان عذاب ٿو ٿئي جو انهن جو آواز پاڙي وارا به ٻڌن ٿا. منهنجي پيرن جي پير دلبر دستگير فرمايو، او غلامؤ! اهو ڪڏهن مان دستگير جي در تي آيو هو يا نه؟ ان مان دستگير جي در جي ياريء جو ننگر کاڌو يا نه؟ عرض ڪرڻ لڳا، سهڻا! اسان کي اها به خبر ڪونهي. پيرن جي پير فرمايو، منهنجي در جو ان پاڻي پيتو هو يا نه؟ عرض ڪيو، سهڻا! اسان کي اها به خبر ڪونهي. منهنجي پيرن جي پير جي مقام تان قربان وڃان. پاڻ مراقبو ڪرڻ فرمايو، ڪشف ڪرڻ فرمايو، ڪشف ڪري پنهنجي چادر مبارڪ مٿي ڪري قربان وڃان. اهو شخص ته قبر ۾ آ. منهنجي پيرن جي پير دلبر دستگير فرمايو، او غلامؤ! مون کي ملائڪ ٿا ٻڌائين. ملائڪ ٿا ٻڌائين ته او سهڻا پيرن جا پير! ان هڪڙو دفعو تو عبدالقادر جيلانيء جو ديدار ڪيو هو. هڪڙو دفعو تو پيرن جي پير جو ديدار ڪيو هو. پيرن جي پير دلبر دستگير فرمايو، هٿ کڻو جيڪو منهنجو ديدار ڪري ان جي مٿان الله تعاليٰ عذاب ٽاري ڇڏيندو آهي. منهنجا مولا جيڪو رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو چوي. اڄ يارهين ۾ دستگير جي ٻچن وٽ آيا آهن. رات جو بستري تي سمهي ان کي پيرن جي پير جو ديدار نصيب ميت مٿي ڪري ڀيڄ. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. ڪير ٿو چوي ته اڄ دستگير جي ٻچن وٽ آيا آهيون، خالي نه وڃون، سڀ رحمت سان جهول ڀري وڃون. پوء چورا ته پوء دستگير خالي ڪونه ڇڏيندي. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. چئو نه دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. چئو دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. او منهنجي پيرن جي پير جا غلامؤ! الله تعاليٰ تو اسان کي اهو پيرن جو پير دلبر دستگير عطا فرمايو جو ٻئي جي در تي وڃڻ جي ضرورت ئي ڪانهي. منهنجي پيرن جي پير فرمايو، جيڪو نقشبندي يا چشتيء ۾ مريد ٿي سگهي ٿو، چشتي سهرورديء ۾ مريد ٿي سگهي ٿو، اهي هڪ ٻئي ۾ مريد ٿي سگهن ٿا. جيڪو مان دستگير جي قادري سلسلي ۾ آيو آ، ان کي ٻئي جي در تي وڃڻ جي ضرورت ئي ڪانهي. هن ڏهيء ۾ دستگير جا مريد تنهنجا ڀاڳ نرالا آهن. اڄ کٽڻ واري گهڙي آ، يارهينء جو ڏينهن آ، جمعي جو ڏينهن آ، اڄ مديني مان مرشد عاشق علي شاهه به خيرات موڪليندو. هٿ مٿي ڪري چئو ڀيڄ ته ڀيڄ ته. او دستگير جا غلامؤ! منهنجي پيرن جي پير فرمايو، جيئن مان ولين ۾ سردار آهيان، ائين منهنجو قادري سلسلو سلسلن ۾ سردار آهي. جيئن مان. ولين ۾ سردار آهيان، مان دستگير جو قادري، ذڪر ذڪرن ۾ سردار آ، ٻين جي در تان او ٻين جي مريدن کي فيض ملي ۽ انهن کي سبق لطيفا ملن، اهي سبق پورا ڪندا آهن، پوء انهن جو قلب کلندو آ، انهن ۾ انهن کي سال لڳي، ٻه سال لڳن، 10 سال لڳن، او پنهنجا سبق پورا ڪن، پوء انهن جا قلب کلندا آهن. هي دستگير جو شان وڻي پوء ته دستگير جو نعرو منهنجو پيرن جو پير ٿو فرمائي، مان دستگير جو نوڪر هڪڙي ضرب لا اله الا الله جي هڪڙي ضرب هڻي، هڪڙي ضرب سان منهنجي غلام قادريء جو قلب کلي ويندو آهي. ڀيڄ دستگير جو نعرو، دستگير جيڪو راڙ ڪري نعرو ٻڌائي ان جا به قلب کولي ڇڏجان. ان جي دل ۾ دستگير محبوب جو به سچو پيار، صاحب جو به سچو پيار، آخرت جو به سچو پيار، ولين جو به سچو پيار، منهنجي پيرن جي پير دستگير جو به سچو پيار. دستگير هٿ مٿي ڪري چئو ڀير. قربان وڃان پيرن جي پير دستگير جي مقام تان. منهنجي پيرن جي پير فرمايو، منهنجي مريد جي ڇڪل جتيء کي نه نهارجان، منهنجي مريد جي ڦاٽل ڪپڙن ڏي نه نهارجان، منهنجي مريد کي ائين ڦاٽل ۽ جتي ڇڳل ۾ ڏسي ڪري ان کي ڪمزور نه سمجهجان، اهو نهارجان ان جي مٿان هٿ ڪنهن جو آهي، ان مسڪين جي مٿان هٿ مان پيرن جي پير دلبر دستگير جو آهي. دستگير جيڪو ڏاڍيان نعرو ٻڌائي ان کي پنهنجي غلامي ۾ قبول ڪري ڇڏجان، اڄ قبول ڪري ڇڏجان ان کي پنهنجي غلامي ۾. ٻئي هٿ مٿي کڻي چئو لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ. هٿ مٿي لبيڪ لبيڪ. دستگير جي غلام جو جنازو ڏٺو نه دنيا ۾. لبيڪ يا رسول الله لبيڪ. علامه خادم حسين رضوي صاحب هڪڙو او دستگير جا غلام دنيا ڏٺو ته دستگير جي غلامن جو مقام ڇا آهي. اهو ته هڪڙو ويل چيئر تي ويهڻ وارو جنهن دستگير جي غلام دنيا جي ڪنڊ ڪڙڇ جي ڪافرن جا دماغ چڪرائي ڇڏيا. او دنيا جا ڪافرؤ، ڏٺو محبوب جي غلامن جو شان. محبوب جا غلام دنيا ۾ رهندا ته به شان وارا، دنيا مان ويندا ته به شان وارا. هٿ مٿي ڪري لبيڪ. ڏاڏا ڀيڄ دستگير جو نعرو هڻي ويهي رهه. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. جيئن ايئرپورٽ تي فلائيٽ لڳي جلدي ويهي رهه. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. او دستگير اهو دستگير جي غلامن جو شان. ڏاڍا ڪرڻ ڪري سبحان الله چئو. سبحان الله چئو. او دستگير جا غلامؤ، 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 محبوب جي در جي غلامي ڏئي ته ڏسو نه. محبوب جو دين ڪنهن جو محتاج نه آهي، نه آهي. او منهنجي محبوب جا پرور هر دور ۾ الله تعالي، الله تعالي محبوب جي دين جو محافظ موڪليندو آهي، موڪليندو آهي. هن دور ۾ اهو عاشق رسول حضرت علامه خادم حسين رضوي صاحب جنهن دنيا کي هلائي ڇڏيو، منهنجي محبوب جنهن جي جنازي ۾ 1.5 ڪروڙ کان مٿي ماڻهو، مٿي ماڻهو. بس. 70 لک، 1 ڪروڙ 70. 12. لاهور وارن چيو آهي ته 2 ڪروڙن کان ماڻهو مٿي هيا. لاهور وارن سائين فرمائن ٿا چيو ته 2 ڪروڙن کان ماڻهو مٿي آ. ڏاڍا رڙ ڪري محبوب جي غلام جي ڳڻڻ کان مٿي آ ماڻهو، مٿي آ ماڻهو. قربان، قربان. او دستگير جا غلامو، غلامو. تو اسان جي لڄپال مرشد محمد عاشق علي شاهه جيلاني، هٿ مٿي ڪري ته ڀيڄ دستگير جو نعرو. محبوب جا پروانو، قربان مرشد محمد عاشق علي شاهه جيلاني جي مقام تان، مقام تان. هن دور ۾ دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ جيڪڏهن ياريء جو فيض پڄايو، پڄايو ته مرشد محمد عاشق علي شاهه جيلاني پڄايو. ٿڪيل نعرو مرشد عاشق علي شاهه جيلاني. اهڙو نعرو هن مديني مان خيرات نه موڪلي نه مديني مان جهول ڀرجي وڃي هٿ مٿي. اهو مرشد محمد عاشق علي شاهه جيلاني، جيلاني. صدين تائين، قيامت تائين اهو ڀيڄ دستگير جو نعرو. الحمدلله اهو نعرو هلندي هلندي دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين، پاڪستان جي ڪنڊ ڪڙڇ تائين ته پهتو آ، پهتو آ، پر دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين انشاءالله مرشد جو فيض، فيض ڪافي ملڪن ۾ به منهنجي مرشد جا لڄپال جا مريد جتي اتي ياريون به ٿين ٿيون، ڀيڄ دستگير جا نعرا به لڳن ٿا. قربان وڃان منهنجي لڄپال مرشد جي مقام تان، منهنجي مرشد جون لکين ڪرامتون. قربان وڃان جنهن منهنجي محبوب رسول الله جي دين تان سڄي زندگي محبوب جي دين تي وقف ڪئي. پاڻ فرمايو، ابا مان ڪڏهن به بستري تي چئي طرح جيڪو آ ته ڄنگهون ڊگهيون ڪري مان نه ستو آهيان، ڪڏهن بستري تي مان چئي طرح ننڊ نه ڪئي آ، نه ڪئي آ. ابا ننڊ هلي اڳتي ڪئي. منهنجي محبوب رسول حياتي ٿوري آ، پرينء جي دين جي ڊيوٽي ڏئي وٺون. قربان وڃان جنهن منهنجي لڄپال پنهنجي ٻچڙن کي، پنهنجي پيارا دوستو نواسن کي، منهنجي مرشد جي پوٽن ڏوهٽن کي فيض ڏسو منهنجي دلبر دستگير جي فيض، منهنجي دلبر دستگير جي ڀيڄ دستگير جا نعرا ڪنڊ ڪڙڇ ڪروڙن ماڻهن جي دلين ۾ دستگير جي عشق ڏيڻ وارو مرشد محمد عاشق علي شاهه جيلاني. الله الله کرنے سے الله نہ ملے، ارے الله والے ہیں جو الله سے ملا دیتے ہیں۔ مرشد جي هڪڙي ننڍڙي ڪرامت، اهو مرشد عاشق علي شاهه جيلاني جنهن جي زبان ۾ الله تعاليٰ اهو پاور رکيو هو، جيڪو زبان مان فرمائيندا ها اهي ٿي ويندو هو. منهنجي لڄپال جي دربار ۾ هڪڙو همراهه پنهنجي دوست کي وٺي آيو، منهنجي لڄپال جي دربار ۾ آيا، اچي عرض ڪيو، سڻا هي منهنجو دوست آ، ان کي پڪوڙن جو ننڍڙو دڪان آ لاڙڪاڻي جي اندر، او سهڻا مسڪين آ، هي 13 لکن ۾ قرضي آ، خودڪشي پيو ڪري ته ايتري آمدني ڪونهي، ايتري ملڪيت به ڪونهي، مان قرض ڪٿان لاهيندم، خودڪشي پيو ڪري. مون چيومانس، يار 150 ۾ هڪڙو دستگير جو ٻچو ٿو رهي، جنهن جو نالو مرشد محمد عاشق علي شاهه جيلاني. جيڪڏهن ان دستگير جي ٻچڙي وٽ تون پهتين، منهنجو عقيدو آ ان لڄپال رب جي دربار ۾ هٿ کنيا، رب تنهنجا ٻڏل ٻيڙا تاري ڇڏيندو. او سهڻا، مان وٺي آيو آهيان، هتي پهچائڻ اسان جو ڪم آ، اڳتي سنڀالڻ اوهان جو ڪم آ. منهنجي لڄپال نياري، ابا اڄ ويهار ان کي، اڄ ان کي سيٺ ڪيون ٿا، ان کي ويهار، اڄ ان کي سيٺ ڪيون ٿا. منهنجي لڄپال فرمايو، ابا وضو ڪيو، مان محبوب جي ٻچڙي سان گڏجي نماز پڙهه. نماز پڙهي آيو، منهنجي لڄپال انهن کي ويهاري ڪري۔ پاڻ مراقبي ۾ تعويذ لکڻ فرمايائون، چادر مبارڪ هڻي ڪري پاڻ تعويذ لکي ڪري پاڻ فرمايا، ابا هي وڃ دڪان جي دخل جي خاني ۾ رک، رب تنهنجا ٻيڙا پار فرمائي. بس اهو ويو منهنجي رهبر جو تعويذ. پاڻ فرمايو، ڪنهن کي ڏيکارجان نه، تعويذ کولجان به نه. منهنجي لڄپال مرشد تعويذ ڏنو، ڪامل ولي جي هٿڙن جو تعويذ به تعويذ آهي. ڇو جو جيڪو تعويذ توهان ڏسندا آهيو، جيڪو ياسين شريف وارو مرشد جي ٻچن جي در تان ملندو آهي، اهو منهنجي لڄپال جي هٿڙن جو لکيل آهي. ان تعويذ جي به ڪرامت آ، اهو تعويذ پهچندو وڃي، ڪهڙو به بيمار هجي ان کي شفا ملي پوندي آ. منهنجي رهبر جو مريد آ حاجي محمد امتياز ڪراچيء وارو، اسان جي مدرسي جي ڀرسان رهندو آ. ان چيو سائين اهو اردو هو، جنهن مين ني عرض ڪيا سائين ڪو، سائين ميري بهن هي ان ڪو سر مين درد هي، مهرباني ڪرو تعويذ عطا فرماؤ. ميري لجپال ني تعويذ عطا فرمايا. ڪيا ڪهتا حاجي امتياز، سائين ني تعويذ مجهي ديا، مين ني اپني بهن تڪ وو تعويذ پهنچايا نهين، تعويذ ميري هاٿ مين آيا، ان ڪي سر ڪا درد ختم هو گيا. قربان منهنجي لڄپال مرشد محمد عاشق علي شاهه جيلاني جي مقام تان، انهن جي تعويذن جون لکين ڪرامتون انهن تعويذن جون. اهي تعويذ بلا علاج وٽ وڃي پهچي ته اهو علاج وارو بنجي وڃي. ڪينسر وارو بيمار ڪهڙو به بيمار هجي، منهنجي لڄپال جو تعويذ پهچندو وڃي، ان جو ٻيڙو پار ٿيندو. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو چئو. اڃا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. ان کي منهنجي لڄپال تعويذ ڏنو، دڪان جي دخل جي خاني ۾ وڃي رک. اتي ويو پيارا دوستو، دڪان جي دخل جي خاني ۾ تعويذ رکندو ويو، برڪت شروع، ماڻهن جون قطارون لڳي ويون. هڪڙي سال جي اندر ان جو قرض لهي ويو، ٻئي سال ۾ ان ڀلو بنگلو ورتو، ٽئين سال ۾ ان ڀلي ڪار ورتي. سڀ دڪاندار ڦري آيا، يار ڪمال آ، تون وڃين ٿو اڳتي ٿيندو، اسان جي جيڪو آ ته روزيء ۾ وڃي ٿي گهٽتائي ٿيندي، ڳالهه ڇا آهي؟ ان چيو ته يار هن مرشد عاشق علي شاهه هن کي تعويذ ڏنو هو، هن کي سڀ برڪتون ان ڪامل مرشد جي تعويذ جون آهن. مرشد جي تعويذ جون برڪتون. سڀ دڪاندار ڦري آيا ته مهرباني ڪر، جيڪو مرشد تعويذ ڏنو ٿي اسان کي ڏي، فوٽو ڪاپي ڪرايون، اسان به رکون، اسان کي به برڪت ٿئي. ادا مون کي ته مرشد منع فرمائي، پر اوهان کي الائي ڪنهن ٻڌايو. تعويذ ڪڍي ڪري هن دخل مان ڏئي ڪري ان دڪاندار جيڪو دوست هو ڀر وارو، ان کي تعويذ ڏنائين. تعويذ هٿ ۾ کڻي ان کي کولي ڏسان ته سهي، او دستگير جا غلام، ڪامل مرشد جا، هي شان وڻي ته دستگير جو نعرو. اڃا تعويذ کولي هيئن جو نهاري، ان تعويذ ۾ لکيل هي آ، او دوستو پڪوڙا هن دڪان تان وٺندا. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. ڪامل جي لفظن جو ڪمال سمجهه ۾ اچي ته دل واري رڙ ڪري ڀيڄ ڏو. ان تي لکيل دوستو پڪوڙا هن دڪان تان وٺو، لکيل ته اهو هو، وٺڻ وارا به اڏجي ويا. هٿ مٿي کڻي ته ڀيڄ دستگير. منهنجا مرشد محمد عاشق علي شاهه، اڄ تنهنجي ٻچن وٽان جيڪو راڙ ڪري، سيني جو زور لڳائي دستگير جو نعرو ٻڌائي، اڄ انهن جا به قرض مرض سڀ دور. موبائلن جون لائيٽون ٻاري ڪري هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو ۽ لبيڪ جو نعرو. پنهنجي موبائل جون لائيٽون ٻاريو، الله تعاليٰ لائيٽون ٻرنديون اهي موبائل سڙندا به نه، چارج به وڌنديون انشاء الله تعاليٰ. هٿن کي مٿي ڪري، ٻئي هٿ مٿي ڪري لبيڪ. سڀئي پنهنجي موبائلن جون لائيٽون ٻاريو. سڀئي هٿ مٿي ڪري. يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ لبيڪ لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك ڀئيا ته مٿي سيني جو زور يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك او دستگير جا غلام او دستگير جا غلام هاڻي اهو نعرو ڏيڻ لڳا آهيون اهو نعرو جو توهان گهرن تائين پهچايو محبت جو ٻيڙا اڳتي پار ٿي وڃن ٻئي هٿ مٿي ڪري لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ لبيك لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك. الله فرمائي حاضري قبول فرمائي حاضري. مان تنهنجي لاء گذارش ڪنداسين سائين اسان جي مرشدن ڪريمن جي لاڏلي احتشام افضل قادري صاحب ان کان بعد ۾ توهان اسان جي رهبر ڪامل مرشد سخي سردار علي شاهه جو خطاب ٿيندو.